مرشد سائين اسلام عليڪم. وعليڪم السلام. بابا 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 ادا شهزادا جيئرا آهيو ڪاٿي هوندا آهيو؟ اهو ڀوتار ڇا ٿا کائو پيا؟ هي گريٽ اهو ڀري مٿي موڪليندي. نه سائين موڪلي ڇڏي. وڏي وڏي هن ڳالهه ڪئي آ. مرشد توکي مرشد چوان ٿو سڄن جي اڳيون پوء اهو تنهنجي لاء درجو ٿورو آ. ٻڌي وڃ اهو تنهنجي دم جو يقين آ. واه واه. جي يقين نه هجي ته يقين کان سوا ڪا به شيء نه هلندي آ. ۽ مولا جيڪو به ملڪ خلقيو هو محبت جو پر اڄ ملڪ مان محبت هلي وئي آ ۽ ڪلفت ڪاهي پئي آ. تنهن جي ڪري فقير ٿو چئي ته. ڪنهن ڪنهن جي وات ۾ مصري، ڪنهن ڪنهن جي وات ۾ مصري، ڪنهن ڪنهن جو وات گلاب، ماڻهو اهي لاجواب لطف جن جي لفظن ۾. فقير، ماڻهو تنهنجا ايترا ديوانا آهن، ايترا ديوانا آهن، تنهنجو راڳ ڄڻ ڪنهن ٻڌو ئي ڪونه هيو اسان جي ماڻهن دوستن کان سواء. لکين ماڻهو توکي ڳوليندا ٿا وتن، هڪڙو ماڻهو آ جو نالو منظور اٿس اهو تنهنجو نمبر گهرندو آ مون کان. او ڏيندو ڪرين ٿا اچي. ها وٺونس ٿا نمبر. شهزادا ٻيو خير آ؟ سائين شڪر. فقير ٻيو؟ دعائون لک احسان الله جا آهن. تنهنجي لاء ڪريٽ رکيو آ اهو تون کاء ته اسان جي دل بهار بهار ٿئي. فقير ٿو چئي ته. واه واه. پکيئڙي پر. پکيئڙي پر سويا، پڃرو ٿيو پراڻو، هن ديس مان اڄ وڃئي ٿو دادن اڏاڻو. پکيئڙي پر سويا، پڃرو ٿيو پراڻو، هن ديس مان وڃئي ٿو مٺڙا دادن اڄ اڏاڻو. واه واه ادا اهو منهنجو پيارو فطرتي نظارو بشڪل شيخ جنهن جي ڪچهري هميشه توهان کي ياد ايندي آهي توهان هن جو راڳ ته صفا ائين سمجهه دلير مهدي کان به وڌيڪ آهي. اسان ڪوشش ڪنداسين ته اڄ هن کان ٿورڙو جهٽڪوڙو ڪلام جو به ٻڌنداسين. انشاء الله توهان کي اهي اهي ٻوليون فقير ٻڌائيندو جي مان اهو ماڻهو آهيان مولا جو مون کي ونڊ مليل هو مان آهيان اڻ پڙهيو پر رب مون کي ايتري قدر دماغ ڏنو جو ڪو دماغ اهڙو ڇو ته مان ويس ڪنهن ڪچهري ۾ ڪنهن پراڻي ڳائڻي وٽ ان جو پٽ جو آيو ڪچهري ۾ ته ابو مشائق سائين تي هجون مان ڏسندي هن کان پڇيو، يار مان چيو برڪت علي شاهاڻي؟ ته چيائين مان انهي جو پٽ آهيان. مان چيو مان انهي جو نوڪر آهيان، غلام آهيان فقير جو. فقير مهدي جو تمام طالب هو، جنهن جي ڪري اتي ويٺاسين ڪچهري ٿي ته مان هن کي چيو ته تون وڄائي به پيو ڍولڪ. مان چيومانس ٿورو ڀلا ٻڌاء. هن ڇا مون کي ٻڌايو؟ دريا خان جو ٻول. نعرا حيدري حيدري. اڱڻ عشق آيو لائي درد دريون اتي عقل چيو هاڻي ڀڄ ته ڀڄون ڀڄون اڱڻ عشق آيو اي لائي درد دريون اتي عقل چيو هاڻي ڀڄ ته ڀڄون ڀڄون اڱڻ عشق آيو. واه واه. او عشق اچڻ جا ري عشق اچڻ جا او عشق اچڻ جا ڪيا هلا گاما ڪيا هلا گاما واڄٽ چيو هاڻي او وڄ ته وڄون وڄون اڱڻ عشق آيو اي لائي درد دريون اڱڻ عشق آيو لائي درد دريون اتي عقل چيو آ هاڻي او ڀڄ ته ڀڄون ڀڄون اڱڻ عشق آيو. واه واه. او ساز آواز ساز آواز ساز آواز ساز آواز. او ساز آواز اهي اچن ٿا رمز انهي ۾ عاشق رچن ٿا اي سورهيه جن ٿا چئو ها سورهيه جن ٿا اي سرڙو سڄون دعوو سورهيه جن ٿا سرڙو سڄون ها اڱڻ عشق آيو او عشق دريا خان دل او جن جي اندر ۾ سي ڪون مڙندا آ پوندا پڌر ۾ سورهيه ڏيندا سورهيه ڏيندا او سجڙو سڄون دا هي سورهيه ڏيندا سرڙو پنهنجو سڄون ها اڱڻ عشق الله. واه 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 واه. اڄ اسان جو پيارو فطرتي نظارو ۽ توهان جو پسنديده ماڻهو بشڪل شيخ اسان سان ويٺو آ. اهو سال يڪو گم هيو، ڪاڏي ويو هيو؟ اچو ته ٿوري اهڙو ان کان پڇا ڪيون ۽ ان سان پڇون ته ان جي زندگي ڪيئن ٿي گذري ۽ اڳتي ان جا ڇا پروگرام آهن. سرڪار اهو خوش الحمدلله مولا حسين جون ڪل ڪائنات جون مون تي دعائون هن. مان فاضل شاهه سهڻي جو فقير هان جنهن ۾ مون کي پنهنجي ماء جي طرفان ونڊڙو مليل. مان اهو ڪونه ساڙ تاسبو ڪندو هان ته مولا تون ڪنهن کي نه ڏي، مان چوندو آهيان مولا تون ڪل ڪائنات جو مالڪ آن ۽ تون روز پيو ٿو روز مولا هر ڪنهن کي ڏين، جنهن جي ڪري مان توهان کي هاڻي هڪڙو ٻول ٿو پيو ٻڌايان ڪنهن جو سائين علي محمد شاهه جو، سائين علي محمد شاهه جو. روز السي روز السي علي پڄاوي هر ڪنهن دا ڪم ڪونهي هر ڪنهن دا ڪم ڪونهي مولا هر ڪنهن دا ڪم ڪونهي روز السي روز السي علي پڄاوي هر ڪنهن دا ڪم ڪونهي نظر ڪتي سي ڪڙي مڪوڙي آ نظر ڪتي سي ڪڙي مڪوڙي او ٻيندي حاجت ڪونهي ٻيندي حاجت ڪونهي روز السي روز السي علي پڄاوي هر ڪنهن دا ڪم ڪونهي. واه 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 استاد نرهيندري نظر ڪتي سي ڏوهين جهانا نظر ڪتي سي ڏوهين جهانا تلي زمين اتي اسمانا شان سيد دا شان سيد دا افضل اعليٰ وچ ڏٺو سي قرآن شان سيد دا شان سيد دا افضل اعليٰ وچ ڏٺو سي قرآن نادي علي جهڙي آيت نادي علي جهڙي آيت ٻي اهڙي آيت ڪونهي نادي علي جهڙي آيت ٻي اهڙي آيت ڪونهي ڪونهي روز السي روز السي علي پڄاوي هر ڪنهن دا ڪم ڪونهي. واه واه. علي محمد شاهه در حيدر دا علي محمد شاهه در حيدر دا علي محمد شاهه در حيدر دا ٻيا در اهڙا ڪونهي ٻيا در اهڙا ڪونهي ڪونهي روز السي روز السي مولا علي پڄاوي هر ڪنهن دا ڪم ڪونهي. واه واه فقير مينهن جو وسيو ته تان ڪاڏي لڏي ويا هيو ڪاڏي گم هيو اسان کي ٻڌايو. سرڪار سان مولا اهڙو اسان تي ڪرم ڪري ڇڏيو جو دنيا رلي پني پئي ڀڄي پئي پوء بيوس اٺ بار اڇليندو پوء يتيم يتيم جو يار پوء جاء ڪونه پئي ملي پوء سوڙ سنگهوڙ ڪري وڃي مٿي منزل تي معنيٰ هاء اسڪول ۾ اسان رهياسين. پوريء دنيا جا اهي پيرن اميرن جا ٻچا ڪل گڏ رهيا، ڇو ته اهڙي قسم جو اهو وايو هيو جو جنهن ۾ ڪنهن دنيا نه سوچيو، اهڙو ڪنهن زندگيء ڀر وايو نه ايندو جو معنيٰ ائين سمجهو ماڻهو هڪڙيء مڇيء جي ڪرڙيء لاء سڪن پيا پر دنيا انهي مان ڪارگاهه، دنيا انهي مان پنهنجا هر شيون ڪري ڇڏيون، اها ڪنهن مولا حسين مڇڙي اسان ڏي موڪلي، دنيا کائي پئي. هر شيء ڪري پئي. اسان سرڪار اتي ئي هياسي ڪاڏي ڪونه وياسي. مان ٻڌو چائين. ٻڌو يتيم غريب آهيون پر ڪنهن وڏيري وٽ ڪونه وڃي ويلو کائيندا آهيون ته وڏيرا وارو ڪري خرچ ڪري وڃي پهچون. اسان کي پنهنجو مولا حسين گنج ڏيندو. اسان شڪر گذار آهيون مولا جا جو اسان کي آدم بنائين. جيڪڏهن اسان کي آدم نه بنائي ها هڪڙو مثال اسان کي ڀولو يا ڪتو بنائي ها ته اسان پوء ڇا ڪيڏو لوڙيون ها، جنهن جي ڪري وڏا احسان، وڏا احسان، وڏا ڪرم انهي پنهنجي محبوب الله ۽ عليء جا اسان مسڪينن گداگرن تي، اسان علي علي ڪندا آهيون، اسان منجهندا نه آهيون، اسان کي مولا حسين ٻيڙو اسان جو پار ڪري ڇڏيو. پر ڪل ڪائنات جو ٻيڙو منهنجو مولا علي پار ڪندو، توهان غم نه ڪيو، ڪنهن به ڳالهه ۾ توهان فڪر نه ڪيو، اهو دل جو وسواس دل مان ڪڍي ڇڏيو، آدم بنجو، آدم نه بڻبو ته خدا ڏسي پسي ٿو، مون کي مرشد قلندر جو قسم توهان ڀولا باندر بڻجي ويندؤ نه ته پنهنجي دل مان غير ڪڍي ڇڏيو ته ڀلو اٿو. واه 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 هاڻي فقير زندگي ڪيئن گذري ٿي پئي. شڪر الحمدلله وڏا ڪرم آهن مالڪ جا انهي محبوب وڏا اسان تي احسان ڪيا آهن جنهن جا اسان احسان نه ٿا لاهي سگهون. واه واه سيارو اچي ٿو ڀلا انهي جي لاء ڪجهه سمر گڏ ڪيو. انهي جي لاء ڪجهه مان سمر ڪيو چار پنج مان ٻورٽا جيڪي آهن سي اهي مان ميڙي چونڊي پنهنجا ڪپڙا اهي انهي ٻورٽن ۾ رکيا آهن جنهن جي ڪري مان گداگر فقير آهيان نه مون وٽ پيٽيء نه مون وٽ ڪو اهڙو برسڻ جنهن ۾ مان رکي ٿو سگهان. منهنجو انهي مالڪ تي توڪيو، مان الله کان گهرندو آهيان. جاڪون به مان ڄائو هان، جاڪون مان ڄائو هان ته مان ڪو وال ڪپڙي جو ڪونه وٺي پنهنجي سر تي پاتو. ڇا جي ڪري اهي پيارا محبوب دوست هن جگري امان جون دعائون هن جو مون کي دنيا ٺهيل ٺڪيل بوٽ مانجا ٻورٽا بوٽن جا به ڀريا پيا آهن اها مان کي ڪمي ڪنهن جي ڪانهي ته مان ڪنهن وڏيري جو وڃي بوٽ چورايان. بس هي جرماني جو چرخو هلندو پيو فقير. ها ڀائو. بسم الله مان راضي. باقي هاڻي وڏو تنهنجي سر سان راضي آهيان مان تنهنجو عاشق آهيان تون منهنجو عاشق آهين اها ته دنيا کي ئي خبر ڪانهي. اسان ٻئي هڪ ٻئي جا آهيون هي منهنجو فطرتي نظارو مان هن جو فطرتي نظارو هن جو راڳ مان ٻڌندم ۽ ٻيو جيڪو ويڊيو بڻائي اهو توهان ٻڌندؤ. اسان جي وڊيو کي پسند ڪندا ڪيو فقير جا وڊيو اونئن ئي ڦڪرا ئي هوندا آهن فقير ۾ ڪو کوٽ ئي ڪانهي باقي هڪڙو آهي جو نال چون ٿا ته ويچارو ائين نڪري پوندو آهي ڪڏهن ڪڏهن ڪنهن کان پڇندو ئي ڪونهي اها به اسان جي حجت ۽ دوستي آهي پر پوء وري منهن به پاڻ ڏيندو آهي وري ڏک به پاڻ ڪندو آهي فقير انهي جي باري ۾ ڇا چوڻ آهي. هاڻي انهي جي باري ۾ اهو چوڻ ته انهي شيء جو ڪو ويچار وهنوار ڪرڻو ڪونهي ڇو ته دل لڳيء جو ڪو به علاج ڪونهي سمجهو سائين ها ته دل اهڙي شيء آهي نه هو درياء آهي دل اها ڪا به ڀلي هن کي ڪيڏيون به سختيون ڏي ڪيڏا به هن کي سور صدما ڏي پر هوء دل اهڙي قسم جي جو اها تمام هڪڙي رحم دل آهي جيڪا انسان کي فقير دراصل ڳالهه آهي زندگي جي باري ۾ ڪجهه ٻڌايو ته زندگي ۾ جيڪي هاڻي انسان آهن اهي ڪيئن پيا ٿا هلن انهن جو ڇا اڳتي معنيٰ مستقبل آهي. انهن جو اهو ئي مشورو لڳو پيو ته دنيا کي سڀ ڪنهن کي لڳي آهي پيء پٽ جو ڪونهي ڀاء ڀاء جو ڪونهي مٽ مٽ جو ڪونهي ڇا آهي ته چوڏهين سنڌي چوڏهين چٽ پندرهين پٽ هن مهل ملڪ ويران ڇڻو جنهن جي ڪري آدم جي دل تي لٽ پئجي ويو انسان هر ڪو چئي ٿو ته مون ڏي هجي ڪنهن ٻئي ڏي هجي ڪونه پر ائين ڪونه ٿيندو ڇو ته انهي جي باري ۾ وري ڇا چيو هڪڙو بلا شاهه ڇا چيو جيڪو اسان اڳتي ٻول توهان کي ڀلا ٻڌايون وڃون ته دل چئي ٿي چاهي ٿي ته هاڻي ته ڪچهري ته اسان بر ڪري ڇڏي اٿئي جنهن جي ڪري جو هاڻي تو وري چوريو ته انهي نصيب ڀاڳ جي انت تي بلا شاهه ٻول چاهيو. واھ واھ. ڇا چاهيو اٿئين؟ ٻول. آ ساڏا ڪيا وو وڃي ڪيندي ڀاڳ دي نال ڀاڳ دي نال او ڀاڳ دي نال ڀاڳ دي نال سهاڳ دي نال ساڏا ڪيا وو وڃي ڪيندي ڀاڳ دي نال. ڪنهن کاندي او مور پلائي ڪنهن کاندي کاندي او مور پلائي او ڪنا دا گذر مولا هاي ڪنا دا گذر مولا ساڳ دي نال ساڏا ڪيا وو وڃي ڪنهن the ڀاڳ دي نال ڪنهن سمهندي او سج پلنگ تي ڪنهن سمهندي او سج پلنگ تي او ڪنا دا گذر مولا هي ڪنا دا گذر مولا خاڪ دي نال خاڪ دي نال ساڏا ڪيا هو وڃي ڪنهن the ڀاڳ the نال ڀاڳ the نال نعرا حيدري ڀاڳ the نال او سهاڳ the نال ساڏا ڪيا هو وڃي ڪنهن the ڀاڳ the نال آکي بلا شاهه عمر گذر گئي آکي بلا شاهه عمر گذر گئي عمر گذر گئي عمر گذر گئي راڳ the نال راڳ the نال ساڏا ڪيا وو وڃي ڪنهن the ڀاڳ the نال. فقير هلون پيا ڇورا ڏيندا گاريون اسان کي مال رو سنڀاليو ٺيڪ هي بندا ابا هلون پيا الله جون دعائون بابا لک.